السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳئے دوستاں دی خدمت دے وچ اڄ والی ویڈیو دے نال۔ تاں دوست، تساں ݙٹھا ہوسی ݙو چار ݙیہاڑے پہلے کہ جیڑھے ساݙے کچے دے ڈاکو علاقے دے وچ جنہاں کہرام مچایا ہوئے، سݨا ہیسے کہ ہک ویڈیو میں ݙیہدا پیا ہامی، تقریباً سندھ دے وچ 70 ڈاکواں سرنڈر کر ݙتے۔ تساں ویڈیو شاید ݙٹھی ہوسی کہ ریڈ کارپٹ وچھے پئے ہن، ریڈ کارپٹ دے اتے انہاں جیڑھے ڳئن پھلاں نال تے ہاراں دے نال انہاں دا استقبال تھیے سرکاری سطح تے۔ تے انہاں کوں عام معافی دا اعلان کیتا ڳئے بھئی تہاݙے سارے جرائم معاف۔ اور انہاں کوں ہک کنال، کہیں کوں ادھی کنال، کہیں کوں 5 مرلے، یعنی کہ 5 مرلے توں ہک کنال تک انہاں کوں راہوݨ واسطے گھر ہی ݙتے ویسن۔ بے نظیر سکیم جیڑھی ہے، جیندے وچوں اے پیسے ملدن، اس بے نظیر والے پیساں دے وچوں انہاں دی امداد کیتی ویسی، انہاں کوں ٻئے پیسے ݙتے ویسن۔ تے انہاں دے جیڑھے ٻچے ہن، انہاں کوں تعلیم ݙتی ویسی، او ہی ساری گورنمنٹ سارا کجھ برداشت کریسی۔ اچھی ڳالھ ہے کہ قومی دھارے دے وچ آندے پئن، تاں ساݙا اتھاں ہک سوال تاں بݨدا ہے کہ جیڑھے اے کچے دے ڈاکو ہن، اے نہایت ہی خطرناک ہن۔ انہاں دے سراں دے اتے تاں کہیں دا 20 کروڑ، کہیں دا، بہرحال اتھاں تاں گیم کروڑاں تک ہی ہے، لکھاں تک وی ہے، جیڑھے انہاں دے سر دے اتے انعامات رکھے ہوئے، اے اتنے خطرناک ہن۔ ہݨ جیڑھے ساݙے انہاں نوجواناں کوں شہید کیتا ہے، 12 نوجوان ہک دفعہ مارے نے، پنج ہک دفعہ مارے نے، ٻئے جیڑھے مریندے رہن، جیڑھے ساݙے جوان شہید تھی ڳئن اپݨے فرائض دی ادائیگی دے وچ، جنہاں دے ٻچے یتیم تھی ڳئن، کیا اے انہاں نال ناانصافی نہیں؟ انہاں دے نال وی تاں ناانصافی ہے نا۔ کیا انہاں کوں انصاف مل ڳئے؟ جیڑھے انہاں بندے اغوا کیتے ہن تے تاوان گھدن کروڑاں روپے، جنہاں بنداں اپݨے مکان ویچن، مال ڈنگر، ڈھور ڈنگر، ہر شے ویچ کے انہاں کوں پیسے ݙتن، گھر دے زیور ویچے نے، کوئی زمین دا ٹوٹا ہئی تاں او ویچ کے انہاں ظالماں کوں ݙے کے تے اپݨے مغویاں کوں چھڑائے۔ کیا اے رحم دے قابل ہن؟ کیا اے اس قابل ہن کہ انہاں کوں ریڈ کارپٹ دے اتے انہاں دا استقبال کیتا ونڄے؟ تے اے انہاں دے نال ناانصافی نہیں، لواحقین دے نال جنہاں دے اے انہاں شہید کیتن، کتنے مغوی انہاں مار چھوڑن۔ کیڑھا ظلم ہے جیڑھا انہاں نہیں کیتا؟ ہنی ٹریپ دے ذریعے کتنے بندے انہاں کچے دے وچ اغوا کیتن، کتنے بنداں کوں انہاں کٹ کٹ کے مار ݙتا ہے۔ کیا اے ناانصافی نہیں؟ اتھاں دوستو، تہاکوں ہݨ ہک ٻئی ڳالھ میں ݙساں چا۔ میݙا اکثر دوستاں دے نال اس چیز تے مکالمہ تھیندا رہندا ہے، ہک ٻئے دے نال بحث و مباحثہ کریندے رہندے ہیں، نالج اچ اضافہ تھیندا ہے۔ تاں ہک دوست اس ساری ڳالھ دے اتے تبصرہ کیتا ہے اور نہایت زبردست تبصرہ اس کیتا ہے۔ اس آکھیا، ڳالھ اے ہے کہ انہاں کیوں سرنڈر کیتا ہے؟ میں آکھیا، توں ݙس بھئی انہاں سرنڈر کیوں کیتا ہے؟ تاں دوست آکھیا، یار ڳالھ اے ہے کہ ہݨ سی سی ڈی بݨ ڳئی ہے۔ سارا جیڑھا اے رحیم یار خان، صادق آباد دا علاقہ ہے، اے پنجاب دا علاقہ ہے، سندھ دا نہیں۔ ہݨ کچے دے ڈاکواں کوں اتھاں اپݨی جان بچاوݨی اوکھی تھی ڳئی ہے سی سی ڈی کول۔ اس دی وجہ ہے کہ انہاں کول جدید اسلحہ، جدید گݙیاں، ڈرون اٹیک، یہ وہ۔ ہݨ انہاں کوں پتہ ہئی کہ ساکوں سی سی ڈی رکھدی نہیں۔ بھاویں کجھ ہی کروں نا، جیڑھیاں لسٹاں بݨیاں پئین تاں انہاں دے مطابق انہاں عمل درآمد کرݨا ہی کرݨا ہے۔ اس وجہ کول انہاں سندھ گورنمنٹ دے اڳوں ونڄ کے تے سرنڈر ونڄ کیتے، چلو انعام ہی ملدا پئے تے سارا کجھ ملدا پئے، اتھاں جان بچ ویسی۔ اتھاں اگر سرنڈر کریندے ہیں نا تاں سی سی ڈی رکھدی نہیں۔ اے سی سی ڈی دے خوف کول انہاں سرنڈر کیتا ہے۔ تاں سندھ گورنمنٹ کول میرا سوال اے ہے کہ اے جتنے خطرناک ترین جرائم دے وچ ہن، کیا اے سزا دے مستحق نہ؟ ٹھیک ہے، انہاں دی سزا نرم کیتی ونڄے، لیکن سزا جزا دا عمل انتہائی ضروری ہے۔ اگر معاشرے دے وچ سزا جزا تے انصاف نہ کیتا ونڄے تاں معاشرے تباہ تھی ویندن۔ پچھاں تاریخ چا کے ݙیکھو، حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم او وی انہاں اصولاں دے اتے بالکل جیڑھا نا پابند ہن۔ کہیں تے کوئی رعایت کونی، خواہ او جتنا وݙا وی وݙے گھر نال تعلق ہووے ہا۔ تاں آپ صلی اللہ علیہ وسلم دے تاریخی الفاظ ہن کہ ہک عورت ہئی جیندا ہتھ کٹݨا ہئی، سفارش کرائی ڳئی ہئی چوری دے الزام دے وچ، تاں آپ صلی اللہ علیہ وسلم آکھائی کہ اگر اڄ میری بیٹی وی ہووے ہا اس چوری دے وچ ملوث، تاں میں اس دا ہتھ وی کٹ گھناں ہا، رعایت اس نال وی کونی۔ تاں ساکوں حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نقش قدم تے چلݨا چاہیدا ہے۔ رعایت ݙیو، لیکن ڳالھ اے ہے کہ جیڑھے سنگین جرائم دے وچ ہن، جیڑھے قتل و غارت دے وچ ہن، انہاں دا کیا بݨسے؟ میں ہک بزرگ دی ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، اس آکھیا میݙی اتنی عمر تھی ڳئی ہے، میں 2 مرلاں دا مکان اپݨا نہ بݨا سڳا، میں اڄ وی کرائے دے گھر وچ ٻیٹھا، میں ٻالاں دا پیٹ مسیں پلیندا ٻیٹھا۔ اس توں بہتر نہیں کہ میں وی ڈاکو ہوواں ہا، میݙے ریڈ کارپٹ تے استقبال تھیوے ہا، میکوں مکان ملے ہا، میکوں وی جناب عالی پیسے ملن ہا، میݙے ٻچاں کوں تعلیم مفت ملے ہا۔ میں تاں جناب کماندا ہی ٻیٹھا، گورنمنٹ کوں ٹیکس ہی ݙیندا ٻیٹھا، میکوں تاں کجھ نہیں ملی۔ جیڑھے ڈاکو ہن، جیڑھے خطرناک ترین، جنہاں دے سراں دے اتے انعام رکھوئے، انہاں دے کارپٹ دے اتے استقبال ہی تھیندے پئن تے انہاں دا سارا نظام چلدا پئے۔ بھائی جان، اساں یقین کرو کہ سی سی ڈی آلا سارا جیڑھا اے نواں ادارہ بݨا ہے، اے بہت بہتر ورک کریندے پئے۔ میں رات سہیل ظفر چٹھہ صاحب دا ہک پروگرام ݙیہدا ٻیٹھا ہمی، تاں او ݙسیندے پئے ہن بھئی اڳے ہک مہینے دے وچ سارے پنجاب دے وچ تقریباً 1300 بندہ قتل تھیندا ہے۔ اے ریشو گھٹ کے تقریباً ݙسیندے پئے ہن بھئی 800 تے آ ڳئی ہے۔ اتنا فرق پئے ڳئے۔ گݙیاں دی جیڑھی اے سنیچنگ ہئی، اے ٻہوں کم تھی ڳئی ہے، وارداتاں کم تھی ڳئیاں۔ ہݨ تے جیڑھا ٻئیاں لسٹاں بݨدیاں پئین، اے تاں جیڑھے ناجائز اسلحے والے ہن، انہاں واسطے بڑا اوکھ تھی ڳئی ہے۔ اور انشاءاللہ اے آوݨ والے چند ݙیہاڑاں دے وچ تساں ݙیکھسو کہ سی سی ڈی دا ٻہوں اثر پوسی۔ تاں اگر اے کوئی چھوٹی موٹی رعایت والی ڳالھ اے ہے، تاں سارا جیڑھا وسیب ہے، سرائیکی بیلٹ ہے، اتھاں اکثر لوگاں دیاں آپس دیاں خاندانی دشمنی ہن۔ کجھ خاندانی دشمنیاں کول اتے پہاڑ تے نکل ڳئن، کوئی اشتہاری تھئے پئن، کہیں تے جھوٹیاں ایف آئی آر ہن۔ گورنمنٹ رعایت ݙیوے، ضرور ݙیوے، لیکن جیڑھیاں اے جھوٹیاں ایف I R ہن، او ختم کرن، انہاں کوں قومی دھارے دے وچ آݨ نہ ݙتا۔ جیڑھے چھوٹے موٹے جرائم ہن، انہاں دے وچ رعایت ݙیوݨی چاہیدی۔ جیڑھے مین انہاں دے جرائم ہن، او جیڑھا ساݙا شرعی نظام ہے، جیڑھا قانون ہے، اس دے مطابق انہاں کوں سزا ملݨی چاہیدی ہے۔ تاں اے جیڑھے جھوٹیاں ایف آئی آراں ہن، اے ختم تھیوݨیاں چاہیدیاں۔ چھوٹے موٹے جرائم دے وچ انہاں کوں رعایت ݙتی ونڄے۔ جیڑھے سنگین جرائم دے وچ انوالو ہن، ملوث ہن، انہاں نال بیشک جیڑھا قانون آہدا ہے، اس دے مطابق سزا جزا ݙیون۔ تے اے اڄ دی ویڈیو ہے۔ کجھ دوست آہدے پئے ہن کہ اے گورنمنٹ اچھا نہیں کیتا کہ چور ڈاکواں کوں پلاٹ ہی ݙیوݨ لڳ ڳئے، انہاں کوں مکان ہی ݙیوݨ لڳ ڳئے۔ تے انہاں کوں پیسے ملݨ لڳ ڳئے، ریڈ کارپٹ تے استقبال۔ تاں اس نوجوان دا سوال ہئی کہ جنہاں اے سندھ گورنمنٹ دے اڳوں جنہاں ڈاکواں سرنڈر کیتا ہے، کیا انہاں جیڑھے انہاں کول ہیوی قسم دے ویپن پئن، کیا او وی گورنمنٹ دے سامݨے انہاں پیش کیتن؟ جیڑھے انہاں کول راکٹ لانچر پئن، اتنے خطرناک ترین انہاں کول ہتھیار ہن، کیا او وی انہاں گورنمنٹ دے اڳوں سرنڈر کرݨ آلے او جیڑھے انہاں دے ویپن ہن، کیا او انہاں پیش کیتن؟ ٻہوں سارے سوالات ہن۔ تے اللہ پاکستان تے رحم فرماوے۔ اللہ پاک سارے جیڑھے اے نوجوان ہن بھٹکے ہوئے، اللہ پاک انہاں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اساں تاں صرف دعا ہی کر سڳدے ہیں۔ باقی اللہ پاک تہاݙا حامی و ناصر ہووے۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔